ویور، اڄ چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، کتنے ݙینہاں دے بعد اڄ اساں سورج کوں ݙیہدے پئے ہیں۔ چیک کرو، ٹائم تقریباً تھیندا پیا 9 توں 10 دا۔ تے اڄ رات ماشاءاللہ چنڳی بارش تھئی ہے تے اڄ ٹھڈی مٹھی ہوا گھلی کھڑی ہے تے موسم ٻہوں خوشگوار حسین ہے۔ پہلے تاں ݙکھیندا ہم چار چفیر دھند ہوندی ہئی، لیکن اڄ ماشاءاللہ، ماشاءاللہ دھند کائنی۔ تے اڄ ݙینہہ نکلیا کھڑے، فل گرمی ہے تے ہوا ٹھڈی ٹھڈی گھلی کھڑی ہے۔ سورج دی وجہ کولوں گرمی ہے، لیکن ہوا جیڑھی ہے او کم کوں خراب کیتی کھڑے، فل سردی ہے۔ تے ایں موسم نال میں آکھیا کیوں نہ آیا اپݨا ولاگ سٹارٹ کر گھنوں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک؟ میں تہاݙا ویر اصغر عباس، تہاݙا یوٹیوب چینل لکھو بھائی، بسم اللہ پڑھ کے اڄ دے ولاگ تک کریں بس سٹارٹ۔ وی بھائی نہ تے سارے چینل کوں سبسکرائب کرو، سبسکرائب بھی کرو، اڄ دی مزیدار ویڈیو۔ میں اپݨے گھر دی اپوزٹ سائیڈ تے کھڑا تے سامݨے چیک کرو، سارا ببل شیر نکلیا کھڑے۔ انتظار کھڑے ہیں سواریاں دی، سواریاں اڄ سپیشل ہی بکنگ ہئی۔ تے اڄ ویندے پئے انہاں کوں چا کے تے اڄ ویندے پئے ہک قل خانی تے، ٹھیک ہے۔ اتھاں ونڄ کے جیڑھا حال احوال ہوسی، انشاءاللہ اتھاں ہی ونڈیسوں۔ تے چیک کرو، بھݨیندا میرا سویر سویر نال۔ ماموں کیا کھیݙدا ودے؟ ماموں گولیاں کھیݙدا۔ ہاں، بھݨیندا میرا سویر سویر نال گولیاں کھیݙدا ودے۔ تے رکشہ تاں ٻاہروں کڈھ کے صاف صوف کر کے چمکا کھڑا، فٹ کر کھڑا تے ہݨ انتظار انہاں دی کھڑا جیڑھے جوں جو آ ویسن، پچھے والے انشاءاللہ اپݨے سفر روانہ تھیسوں۔ پچھے اڳلے جیڑھا حال احوال ہوسی، او اتھاں ہی کریسوں، کیونکہ اتھاں اساں او حال احوال نہیں کر سڳدے۔ تے گھن ماموں، شاباش، ݙو آ ڳئن گولیاں۔ مار ماموں مار، ہاں۔ اے بڑے نے میرے کول میٹ نہیں اُݙی۔ جتنی دیر اساں ویٹ کریں تو سارے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو تے شیئر کر گھنو۔ تے سواری کوں پک کر کے پچھے جلدے شوٹ the time بݨدے وینے اپݨی رائیڈ تے۔ Welcome back, اساں اپݨی نا طے کیتی جگہ تے پہنچ ڳئے ہیں، جتھاں ونڄݨا سی۔ بڑا نیک بندہ ہا، ایندے ٹرݨ نال بڑا خلا پے ڳیا۔ میری welcome back, اساں اپݨی نا طے کیتی جگہ تے پہنچ ڳئے ہیں، جتھاں ونڄݨا سی۔ تے چیک کرو، رکشہ میرا خالی ہے یکا۔ تے جیڑھے پیسنجر ہن، او ڳئے ودن اندر، اپݨی جگہ تے ڳئے ودن۔ تے حالی انہاں دا ویٹ کریندے ٻیٹھے ہیں، ختم وغیرہ ݙیویج ڳیا تے حالی ویٹنگ ہے، جیلے آون ول واپسی روانہ تھیسوں۔ کم دی جگہ ہے، میں ویڈیو نہیں بݨا سڳدا تے میرے کوں اچھا وی نہیں لڳا ویڈیو بݨائی وی کیوں نہیں، ٹھیک ہے۔ شارٹ شارٹ کلپ ہن، او تاں میں ویڈیو تاں میں ایڈ کر چھوڑیساں۔ باقی فی الحال چیک کرو، اے پاس the area وی، اتھے سامݨے گھر ہے، ایݙو سامݨے ݙیکھو روڈ ٹپدا پئے، جتھاں آٹو رکا کھڑے، روڈ ٹپدا پئے۔ تے بائی پاس تے ٻیٹھے، اتھے ہی اساں آوݨا ہئی تے اتھاں آ ڳئے۔ ہݨ اندازہ تقریباً گھنٹے ݙیڈھ تک واپسی روانہ تھیسوں، ول جیڑھا حال احوال ہوسی گھر ڄل کے کریسوں۔ اینڈ کر کے تے اپݨے ویور کوں ڈیٹیل، ویور اتھوں تھی کے حادثے سارا نظام اوکے کروا کے، اتھوں انہاں دا کم ہے، میں تاں انہاں کوں چا کے پیا ودا۔ حالی چیک کرو، گݙی وی سٹارٹ کھڑی ہے۔ جیڑھے ماشاءاللہ تو نیوٹرل کھڑی ہے، سٹارٹ کھڑی ہے حالی گݙی وی۔ گݙی وی سٹارٹ کھڑی ہے۔ میں کہ اپݨے ولاگ دے اینڈ کر کے انہاں کم سب کر کے انہاں کوں اتھاں چھوڑے، چھوڑ کے تے اپݨی جیڑھی سیلری ہے، مطلب ساری سیلری سمجھ گھنو ہے۔ تے انہاں کرایہ گھن کے تے ہݨ اپݨے گھر دے چیک کرو، لک چیک کرو، سامݨے دے سامݨے آ ڳئے ہیں۔ تے ہݨ اتنی اڄ دے ولاگ اتنی اینڈ کرنا پئے، انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ، تب تک اللہ حافظ۔